دوستان عزیز، اکنون شهباز سعید ابرارов پهلوان ما بر مقابل مونس حفصوی پهلوان عربستان سعودی میبراید. پهلوانی که تازه به میدان برآمده است. شهباز سعید ابرارов پهلوانی تجربه دار است. اولی پرتافته که به نظر نزدیک بود. حفصوی یگان نتیجه بین المللی ندارد. اگر بگوییم که در چنین مسابقات بین المللی قدم میگذارد خطا نمیکنیم، اما شهباز سعید ابرارov با همون سر آمدن بسیار خطر است. یک بار رقیبی اولی حفصوی که با سر آمد بود، برای او خنسا که مکی گفته بودند. نخود که شهباز سعید ابرارov با این پهلوان کم تجربه چنین گشتن گیرد، باید او شایسته برآمد کند. شهباز سعید ابرارov جایزه دار این گرند اسلم در تفلیس محسوب میشود. پهلوان خوب گشتن میگیرد. دو سانتوس حجمه میگوید و سعید ابرارov با حفصوی گشتین دارند. این وزاره است فکر میکنم. نه، حالا داور امتیاز نداده است. وزاره بله برای سعید ابرارov. حفصوی هم مقابل شهباز عکس العمل ها را انجام میدهد. و بار اول به میدان کشتی جودو برآمده است در چنین گرند اسلم ها. سعید ابرارov دویم بار او را پهلو می افتاند و همین طریق دور اول برای او شده میگردد. و این پیروزی پهلوان ما است که سعید ابرارov به دوره های من بعد می رود. اکنون پهلوان ما با مارتین آلبرتو گشتین میگیرد. پهلوان اسپانی در دوره سیوم دوره اول آزاد بود. سعید ابرارov و بعد دوره های من بعد می رود. تشکیل میکند گایترو مارتین از اسپانیا و شهباز سعید ابرارov از جمهوری تاجیکستان. فکر میکنم بسیار هم رقابت جالب، دیدنی و خیلی پرشدت خواهد شد برای ما، مخصوصا که این لحظه خیلی هم انتظارش بودیم. سعید ابرارov در دیدار اول ورزشگری عربستان سعودی را مغلوب کرد. رقیب او هم پهلوان بلگیا را در دیدار نخست شکست داد. حالا وضعیت را اکنون ورزشگری خلعت سفید داشته با همون نگاه داشتن سر هر دو سین خواست مرکبتر کند، اما سعید ابرارov در این جریان آماده بود که این وضعیت را البته رفع سازد. سعید ابرارov جوانی 22 ساله که تحت رهبری رؤوف حکومتوف مشق ورزی میکند. نتیجهش این موفقیت گرند اسلم تبلیسی مارت سال 2021 بود و در شهر تاشکند در گرند اسلم بعد این جای از این پیشتر جای پنجم را گرفته بود و در چمپیونات آسیا هم مقام سیوم مدال برنجی دارد. سعید ابرارov باید این بهای حالتهای نگران کننده را نشان ندهد و اکثر حرکت هایش همون پرتافت پشتناکیش هست که اینجا خطری دیگر را برایش به وجود می آورد. برای اجرای این عمل هم باید سعید ابرارov جدی‌تر مناسبت کند
нисбати албатта боз ҳам нерӯсанҷии даври аввал чунки Гаетеро Мартин Алберта ин ҷавони 26 солаи испанӣ 139 рақобат то ин муддат анҷом додааст. хеле ин муваффақияти комил аст, натиҷаи хеле хуб аст. аз ин нуқтаи назар бояд ки ба касбият ва маҳорати рақиб ҳам эътибор дод ва ҷиддитар дар ин ҷараён аз боло доштан барои Саид Аброров муносиб аст, имконпазир аст ин ҳолат ки мо боз ҳам дигар бора як таваҷҷӯҳ руҷӯи ин самтро боз ҳам дақиқан мушаххас кунем. аммо Саид Аброров ан ҳамин лаҳзаи муносиб як андаке корро ҷоно кард ва акнун дар беҳтар хотима ёфтани рақобат бояд ин чеҳра ҳам хубтар боз ҳам пурмасъул бошад. рақибаш дар радабандии беҳтаринҳои ҷаҳон дар ҳамон даҳгонаи арзанда мавқеъ дорад. дар шаҳри София чемпионати аврупо баргузор шуд апрели соли равон ки то ба финал ҳам роҳ ёфт ин чеҳра дар аврупо, дар қаҳрамонии аврупо ба марҳилаи ниҳоӣ роҳ ёфтани ин ҷавон албатта як бори дигар маҳорат ва боз ҳам касбияташро нишон медиҳад. баробар аст ҳаракати Саид Аброровро мо ҳам дидем, кӯшиши рақибаш Гаетеро Мартинро ҳам мушоҳида кардем. акнун тақдири Саид Аброров ба силсилашидаҳо бисёр бештар рабт дошт. ба ростӣ мо бештар Саид Аброровро медидем ки дар он се мусобиқоти қаблии дутои онро ҳам ба ҳамон лаҳзаҳои хеле ғайри чашмдоше ки мардум интизораш набуданд, яъне иллат ё мушкилиҳои ба миён омадаи ҳамон нишондоди шиддоҳо. ва бошад ки ин давр боз ҳам беҳтар ҳунарнамоӣ кунад. андаке таваққуф дошт дар қаҳрамонии ҷаҳон чеҳраи ҷудои тоҷик ҳунарнамоӣ накард имсол дар шаҳри Тошканд. ҳаракати Саид Аброров андаке хуб аст. як кӯшиши се ҳуҷум ё истифодаи се амал, се талош аллакай боз довар водор месозад ки бар рақиби паҳлавони фаъол шидо диҳад. Саид Аброров дар ин раванд аз сари ёстини дасти рост дасти чапро ҳам ҳамин тартиби мушаххас, аммо иштибоҳ ки иштибоҳ. ва акнун хуб шуд, хуб аст, беҳтар шуд. лаҳзае ки нодуруст доштан ва аз ҳаракати довар ҳам мушаххасан аз он нуқтаҳое ки мамнӯъ аст. ҳаракати ғайри қоида кардан муҷозот аст. барои Саид Аброров акнун андаке фаъолтар будан ва шояд ҳамон иллати пешинаи бародари муҳтарами Шаҳбози Саид Аброрзода ин ҳам талқин ба ҳам рақибонаш ҳам бале нафароне ки бо ӯ нерӯсанҷӣ мекунад гузарад воқеан нуран ало нур мешавад. дар вақти асосӣ ғолиб муайян нагардид ва бо ҳамин тартиб акнун мо вақти иловаро якҷоя тамошо мекунем дар ин нерӯсанҷӣ ки имтиёзи тиллоиро кадоме аз ин паҳлавонон соҳиб мегардад. ҳаракати аввали акнун Гаетеро Мартин. ой боз ҳам хеле хуб Саид Аброров худро аз ин вартар раҳо кард. Гаетеро Мартин инҷо хост ки пуштнокӣ рақибро ба самти чап ҳаво диҳаду зуд усули лат додани дастро мавриди истифода қарор диҳад, аммо тираш хок хӯрд, ба мақсадаш нарасид. ва акнун ин лаҳза боз ҳам таваҷҷӯҳ ба нерӯсанҷии Саид Аброров аз боло бисёр ҳам имкони муносиб аст барои паҳлавони мо. акнун аз он усулҳое ки Саид Аброров пештар истифода мекард ҳоло ягон хабар сару садоҳое нест. бештар пӯшнокӣ рақибро ҳаво медод ки худ зери чангол мемонд, вазъияти партерӣ ба миён меомад
و هاکذا. از میدان باید بیرون نشود، اما فشار گایتیرو مارتین به خاطر که رقیب را از میدان بیرون کند، اینجا هدف دیگر است. سعید ابرارов این رو خوب رعایت کرد. وضعیت در پارتر مشکل شدنش هم از استثنا دور نیست. اکنون ببینید که گایتیرو مارتین در خوشبختانه هم داور باز به حالت اول پهلوانان را برمیگرداند. سعید ابرارов بله اندک جهیدنش لازم است. کمی آسیب دید. داور اینجا اشاره میکند که رفتی سبقت. بله سعید ابرارov انا همین خیل پریدن ها کم زود برقرار شدنی همان حالت آسیب دیده در نظر است. گایتیرو در این مبارزه اکنون باز هم یک وضعیت رو دیگر بار میبینیم که باز هم برابری به میان میآید. پهلوانی تاجیکستان مجازات می شود. هر دو هم در مبارزه برابر بودند، هر دو هم در همان اشتباه برابر شدند، یعنی دو شیدا دارند. بیشتر کوشش کردن لازم برای این. البته همون قوه قوی جسمانیه که تا وقت ایلاوگی هم باز بسندگی کند. سعید ابرارov اکنون وضعیت ها رو خیلی زود برطرف میکند و گایتیرو مارتین در پارتر ببینید که جرأت کرده باز هم تلاش می‌ورزد که کاری به خود مناسب رو هم سامان دهد، اما نمیتواند. اگر تقدیری رقابت را این مرتبه هم همون گفته های پیشینه حل کند و بیاید که با خاموشی رو بهترش اختیار کنیم. حالا در مبارزه ای که سعید ابرارov در حرکتی که منظور کرد، اما اینجا کمی نزدیکتر میشد، به نفع کار بود. اصول سری کید و حلوکی باز هم یک فرصتی کوتاه مشخصی که باز یک به طور چنگال اینجا هم از داخل حلوک میکرد. این کار هم برایش خوب انجام نیافت. دقیقه 4 این پرتاف رو اکنون در نهایت هدف استفاده قرار داد، کامیاب نشد. وقت هم خیلی طول کشید. احتیاط کار باید بود سعید ابرارov. بسیار خود را چابک و هوشیار نشان باید داد، چون که خطر شیدای سیوم بسیار هم تهدید میکند. در مجموع 8 دقیقه رقابت کردند. اما اینجا هم باز در روندی تلاش پهلوانان اندک جزئیات یک چیزی نمیرسد در این تلاش. البته ان همون تشبسکاری فرصتی آخرین است که حمله را با موفقانه انجام دهند، هم رقیبش و هم سعید ابرارov. کشتینگیری شهباز راستی بد نبود، خیلی بهتر. نوبت از آنه که امتیاز دارد یا ندارد، من در موردی البته اون هنرنما دیدید عاقبت کار باز همان طرزی که بود و باقی ما وقتی جوان 22 ساله تاجیک آمد نکرد و شیدای سیوم در این جریان اکنون تقدیری رقابت رو حل کرد. در نیروسنجی که ما دیدیم این هم در سبقت یک